السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی، اے سوٹ سیوݨا ہا، عید کیتے گھدے، سوہݨا لڳسے میکوں؟ نہیں، پاوݨا تیں ہے یا میں پاوݨے؟ پاوݨا تاں میں ہے استاد جی، لیکن میں تے میں اینوں پچھدا پئی۔ او استاد جی، تساں تاں بالکل تپے ٻیٹھے وے۔ اچھا استاد جی، اے سوٹ سی ݙیو تے اے عید کوں نا میکوں ݙو جوڑے پہلے چاہیدا ہے۔ اے چا تے اتھوں نکلݨ دی کر۔ اے کیڑھا عید کوں، ہک ہفتہ رہ ڳئے تے توں ہݨ کپڑے چا آئیں؟ تے حالی تاں استاد جی ہفتہ۔ کون سی تے ݙیسے تیکوں کپڑے؟ استاد جی، میکوں تساں سی تے ݙیسو نا، تساں ݙیکھ گھنو۔ اے گرمیاں ہوون، سردیاں ہوون، دھپ ہووے، چھاں ہووے، میں صرف تہاݙے کولوں کپڑے سیوینداں۔ اے کوئی ٹائم ہے؟ میں کنے ٹائم کینی، چا ونڄ اپݨے کپڑے۔ او استاد جی، کیا ٹائم ہے؟ 2:30 وڄدے پئے حالی۔ اوہو، ہک تاں وی اے ٹائم نا، عید کوں باقی چوکھے ݙینہہ رہ ڳئے، توں ہݨ کپڑے چا آئیں۔ کون سی تے ݙیسے تیکوں ہݨ؟ میں کنے ٹائم کینی، میں کنے تے پہلے وی ڈھڳ کپڑے لڳے رکھن۔ استاد جی، بہرحال کوتا خیال کرو، ہݨ میں کہیں کنے ونڄاں؟ کہیں کنے وی ٹائم کینی، مہربانی کرو، ہا، سی ݙیو۔ اے گھنو۔ جیڑھی سلائی تساں کہسو تہاکوں میں 200-300 روپے اتے زیادہ ݙے ݙیساں۔ اے گھنو۔ تیرے کپڑے نہ سیتم نا، تے توں میرا دماغ کھا ویسیں۔ چلو ٹھیک ہے، میں سی ݙیساں، لیکن میں 2500 روپے گھنساں۔ 2500؟ استاد جی، کجھ تاں رعایت کرو۔ ولا توں چا ونڄ کپڑے، ٹائم ہی کینی میں کنے، چا ونڄ، چا ونڄ۔ اچھا، چلو، چلو، ٹھیک ہے۔ 2500 گھن گھنی جو، تے اے سوٹ میں کیڑھے ویلے چا ونڄاں وا؟ ایویں کریں، توں عید نماز پڑھ تے ولا چا ونڄیں۔ عید نماز پڑھ تے چا ونڄاں؟ ہاں۔ میں تاں آہداں عید دے ہک سال بعد چا ݙیویجو میکوں۔ چلو ایویں چا کریں۔ بس استاد جی، عید نماز پڑھ تے عید کوں چلو ݙو جوڑے پہلے تاں ݙیو میکوں۔ تے میں کنے ٹائم کینی نا، ایہو ٹائم ہے۔ چلو ٹھیک ہے استاد جی، گھنو ناپ گھنو۔ استاد جی ناپ گھن گھنو ولا ہݨ ولا۔ وے ڄل، وے ڄل، ناپ گھناں تیرا۔ استاد جی پچھلے دفعہ وی نہ ݙیکھو، ڈھڳ زیادہ کھلا بݨا ݙتے وے۔ تیکوں کون آہدے موٹا تھی، تھوڑا پیتا کر مال۔ بہت اچھا استاد جی، گھنو۔ لمبائی ٹھیک ہے استاد جی۔ ݙینہوں ݙینہہ قد چھکی ویندیں۔ ہاں، قد چھکی ویندا، میں کوئی او استاد جی۔ مردی، مردی۔ سوٹ نہ سیوو لیکن۔ توبہ، توبہ۔ اوئے نامرادا، کیا کیا پیندیں، اتنا ڈھڈ ودھائی ودیں؟ اوئے استاد جی، تہاکوں پتہ ہے، تعلق والے بندے تے جتھاں ویندوں شربت، چاہ، بوتل، روٹی، بل کھاوݨی پئے ویندی ہے، کیا کروں؟ استاد جی، اے ݙیکھو، اے شلوار ݙیکھ گھنو، اتنی ہووے شلوار۔ ہاں، ہاں، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے استاد جی؟ ہاں، ٹھیک ہے۔ کݙاں چا ونڄاں؟ سال بعد چا ونڄیں۔ وے آکھیا تے ہے میں عید نماز پڑھ تے ولا چا ونڄیں۔ ہک جوڑے پہلے تاں ݙیو کپڑے۔ وے، اے پکڑ اپݨے کپڑے، نکل۔ نکل، نکل، اتھاں میکوں نظر نہ آویں، نکل جلدی کر۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے استاد جی، اے گھنو۔ عید کوں ہک جوڑے پہلے چا ویساں۔ ٹھیک ہے استاد جی؟ عید نماز پڑھ تے ولا چا ونڄیں۔ عید نماز پڑھ تے؟ ہاں۔ چلو ٹھیک ہے استاد جی۔ بہرحال، اے ݙیکھو، اے بین ایویں ہووے پیا، تے اے ݙیکھو، ڈبل سلائی کرنی۔ میں تیری ڳچی مال رکھیساں، ونڄ۔ چلو، چلو، ٹھیک ہے استاد جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پتہ نہیں کتھوں کتھوں آ ویندن۔ السلام علیکم ماسٹر صاحب۔ وعلیکم السلام۔ پرے تھی کھڑ۔ پرے کیا، میرے کول بوم دی ہے کیا؟ تھوڑا پرے تھی تے کھڑا کر۔ میں تیرے روز دا گاہک ہاں۔ آرام نال ٻول، آرام نال، آرام نال۔ ہاں، کیا مرنا ہے؟ مسئلہ اے ہے جو نا، اڄ کل کیا سلائی گھندے پیو؟ تیکوں کیا نہیں پتا؟ توں نواں ہی تھا۔ او عید ہے نا، تہاکوں پتہ ولا تہاݙے ریٹ we ودھ ویندے نا، کیویں کجھ ہوندے تے کیویں کجھ ہوندے، ولا گاہکیں دی دید وی کینویں کریندے، جیڑھے پراݨے مستقل گاہک ہوندے۔ میں آکھیا پہلے ماسٹر صاحب کول ونڄاں، پچھ آواں، ٹائم ہے کہ کائنا، ریٹ we پتہ کراواں۔ آرام نال ٻول، آرام نال۔ کیا مرنا ہے تیکوں اتنا چھکی ویندیں؟ کیا توں پچھݨا ہئی میں کنوں؟ 2500 روپے ہے سلائی۔ بس؟ ہاں۔ 2500 روپے؟ ہاں۔ اے تاں زیادہ، بالکل رعایت کرو، میں تہاݙا مستقل گاہک ہاں۔ تیں کپڑے سواوݨے یا نہیں؟ میری ڳالھ دا غصہ نہ کیتا کرو۔ اچھا، اے ݙسو میکوں تے اڄ کل ڈیزائن کیڑھا چلدا پئے؟ اڄ کل خفن the design چلدا پئے۔ سی ݙیواں، پواواں تیکوں؟ او سی تاں ݙیسو، اے ݙسو نا، نیلا ہووے، پیلا ہووے، ساوا ہووے، کالا ہووے، جیڑھا میکوں میچنگ وی تاں کرے نا۔ چٹا، چٹا۔ چٹا؟ مردے والا خفن۔ چٹا۔ موت آوی، کپڑے کتھے ہن تیرے؟ او کپڑے گھن آندا نا، میں ہیں ڳالھوں آکھیا پہلے میری ناپ گھن گھنو نا، تاکہ میں پورا پورا گھناں، تاکہ ہک لیر وی نہ بچے۔ وے، وے بجوا، نکل اتھوں۔ کپڑے توں گھن آمسیں، حالی توں پچھݨا ہئی۔ تاں پچھݨا وا نا، میں ݙساں نا، میں فٹنگ کرو میری۔ وے، نا۔ وے، وے، نکل، او، او، نکل توں۔ کیا نفسیاتی تھی ڳئے ہو؟ کیا اتنا کم آ ڳئے جیڑھا تہاݙا دماغ وی نفسیاتی تھی ڳئے، اتنا بلڈ پریشر the مریض ہو؟ وے، وے، توں اتھوں نکل، نکل۔ نکل، نکل اتھوں۔ او میری ڳالھ تاں نکل، نکل اتھوں۔ چبل ترین بندے نہ ہوون، پتہ کتھوں کتھوں آ ویندن۔ منحوس کہیں جا دا، کپڑے ہن کہ نا، ڈیزائن پچھݨ آیا کھڑے۔ ݙیکھو، پاگل جہان دا۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ اے ݙیکھو، اے رنگ سوہݨا ہے، میں اپݨی معشوق دی پسند دا کیتے۔ ہاں، سوہݨا ہے۔ تیری معشوق جو گھن ݙتے، ایویں؟ ہاں، بالکل ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، استاد جی، ولا ہݨ تہاݙے کن ٹائم ہووے، ہاں۔ ہک ذرا سلائی تاں مارو چا، اے عید تے میں پیساں۔ ہاں، عید تے پیساں۔ تے پہلے توں کتھاں رہ ڳئی؟ اے استاد جی، ہݨ میرے کوں کیا پتہ ہݨ کہ پنج ݙینہہ رہ ڳئے باقی عید کوں۔ ارے، پنج ݙینہہ رہ ڳئے نا، اساں کہنے بیوی تے پہلے آلے کپڑے ڈھڳ پئن نا۔ استاد جی، ایویں نہ کرو، ݙیکھو میری معشوق دی پسند دا ایہو سوٹ ہے۔ عید ویلے میں لازمی پاوݨے، میرے کوں سی تے ݙیو، مہربانی کرو۔ ݙیکھو نا، اے تہاݙی معشوق دی پسند ہے، جی۔ میں ہیں سانگے تہاکوں سی ݙیندی ہاں، لیکن اے ݙیکھ گھنو کہ اینڈ والے ݙیہاڑیاں چ نا کوئی وی درزی کپڑے کائنی گھندا۔ سلائی بھاویں تاں منہ ٻولی گھن گھنے ہا۔ 2500 روپے میں گھنساں، اگر توں ݙیویں تاں میں تیکوں سی ݙیندی ہاں، نہیں تے کپڑے چا تے اتھوں نکلدا تھی۔ 2500 روپے نہ گھنو، 500 روپے رعایت کرو، کیونکہ 500 میں پیکج کرواوݨا ہے۔ 500 دا پیکج معشوق کوں آکھی کروا ݙیساں۔ استاد جی، مہربانی کریسو، عید ویلے میں سوٹ پاوݨے، سی تے ݙیسو ضرور میرے کوں۔ ہاں، ہاں، سی ݙیساں، ڄل ناپ ݙے۔ اچھا، ناپ، چلو آؤ۔ آؤ، ناپ گھنو میری۔ ایسی ڳالھ سݨسو، اے بینڈ بالکل ایویں رکھݨا ہے، ہاں؟ ہاں، ہاں۔ چوڑی پٹی والا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ نہ کرو، میرے کوں کتھے ہی مچدی ہے۔ ایویں نہ کرو، استاد جی۔ بھا لڳی ہو شالا۔ بس، تہاݙی میری مذاق ہے جو۔ کتھے تے نہ مچو، ناپ گھنو تساں۔ میں کیا کیتے؟ کتھے مچو، ناپ گھنو تساں بس۔ شادی والا شروع کر ݙیو، کتھے۔ تساں سی ناپ گھنو، کتھے تے نہ مچاؤ نا۔ وے بندے دا پتر بند کر، میں تے کیا آکھے، میں تے ناپ گھندی پئی ہاں۔ میں کوئی ڈھانڈے دا پتر ہاں؟ پاگل، چپ کر کھڑ۔ اچھا، ٹھیک ہے استاد جی۔ استاد جی نہ کرو، میرے کوں آکھیے ہم تو میں کتھے مچدے، میں بڑا نفیس بندہ ہاں۔ پھر آرام کر کھڑ وے، کیا توں پاگل والی حرکتاں کریندا کھڑیں، میں تے کیا آکھے؟ اب میرے کوں کجھ کرݨا ہے۔ تیں کپڑے سواوݨے یا نہیں؟ سواوݨے، سواوݨے۔ تے بھلا بندہ بݨ کھڑ۔ اب بندہ بݨے کھڑے، گھنو ناپ گھنو۔ سدھا کرو۔ ہݨ کجھ کرݨ کرے، ہاں، ٹھیک ہے۔ نہ، استاد جی نہ کرو، اے تاں زیادہ کتھے مچدے۔ اے تاں کجھ نہ کرو، مہربانی کرو استاد جی۔ کپڑے سیوو تاں کتھے تے نہ مچاؤ نا۔ وے بس ٹھیک ہے، ٹھیک ہے، تیری ناپ ٹھیک ہے، میں کپڑے تیرا سی ݙیساں۔ اچھا، ناپ ٹھیک ہے استاد جی؟ ہاں، ہاں۔ سلوار کوں جیب ضرور لاوݨا۔ ہاں، لا ݙیساں، ݙو جیباں لا ݙیساں۔ کیونکہ میں اتھے پیسے رکھݨے ہوندے۔ ہاں، ٹھیک ہے۔ کیونکہ اڄ کل اے بی سائیڈ دی جیب تے پیسے رکھو، پیسے، جیب کڈھیج ویندی ہے۔ ٹھیک ہے۔ استاد جی، عید ویلے میں پاوݨے، میں خیال کریسو۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، اے تو ݙو ݙینہہ پہلے چا ونڄیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ سلام علیکم استاد جی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اللہ، کیسے کیسے پاگل لوگ ہن پئے۔ جی۔ اے کپڑے تاں سی جو، مہربانی کرو۔ ستے پئے راہندے وے، جیں ویلے عید نیڑے آندی ہے تے ولا تہاکوں کپڑے یاد آ ویندن۔ کونی میرے کنے ٹائم، چا ونڄ، میں کنے پہلے تے ڈھڳ کپڑے پئن، او پورے کرݨے۔ او استاد جی، پیسے کائنی ہن، ہݨ آئن تے ولا گھن تے آ ڳیا، میں سوا گھناں۔ تے ولا میں ݙیوݨے ہن، چلو میں کنوں ادھارے گھن ونڄیں ہا۔ ہݨ ݙیو جو ٻیا گھن آمساں۔ وے ونڄ، وے ونڄ، ونڄ۔ گھن نہیں ہݨ۔ ونڄ۔ ہاں، گھن آیا، مہربانی کرو، سی ݙیو۔ گزارش ہے۔ وے میں تیکوں آکھیا نا، میں کنے ٹائم کائنی، تیکوں سمجھ نہیں آندی؟ اے ٻئے سیتی ٻیٹھو، ہݨ میرا سیوݨ ٹھیک، کیا حرج ہے؟ میں کنے ٹائم کائنی۔ عید اچ باقی تھوڑے ݙینہہ رہ ڳئے، چار پنج ݙینہہ رہ ڳئے، میں کپڑے پورے کرݨے پرائے۔ اے چار پنج، ہک تاں رات لڳسے، سی جو، مہربانی کرو۔ او ہک رات اچ توں چا سی، چل ونڄ۔ او میں درزی ہوݨا تاں سارے کنے آواں ہا۔ تے ولا بکواس نہ کر نا، ٹائم کائنی، ونڄ۔ استاد جی، سوچ گھنو۔ سوچاں کیا وے؟ ایندے وچ سوچݨ والی کیڑھی ڳالھ ہے؟ سوچݨ دی ڳالھ ہے، توں ساݙا پراݨا گاہک ہاں نا، ہیں وجہ کنوں۔ چلو، عید توں بعد سی ݙیساں، چا ونڄ، عید توں بعد۔ میں عید تے کیویں پیساں، ولا یار دوستاں کوں کیویں ملساں؟ تے میں تیکوں آکھیم ستا پیا رہ، جیں ویلے عید دے آخری ݙینہہ آون ولا کپڑے گھن آ۔ آخری ݙینہہ کتھوں آ، پورا ڄݨ ہفتہ پئے۔ ونڄ وے ونڄ، دماغ نہ کھا، نکل۔ ٹھیک ہے استاد جی، تساں ہݨ بے دید بݨے ٻیٹھو نا، عید کوں بعد پچھساں ول تساں کوں۔ ݙیکھو کم چیک کرو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، ذرا حال تھی ٻہو ہاں۔ ہاں، حال تھی ٻہو ہاں۔ توں ہائی عزت ٻاہندا پئیں۔ ہائی عزت ہے نا، ہنچ تے آندا پیاں۔ ہاݙے نال ہاکوں وی آہݨ دا موقع مل ڳئے۔ ہاں۔ اے، یا ٹھیک ودو نا؟ ہاں، ٹھیک ہاں، ٹھیک ہاں۔ کیا تھی ڳئے؟ خیر تے ہے؟ ہک گرمی ہے تے ہک ساکوں تپئی کھڑی عوام۔ ہاں جی، تے ہکل لا تے آہو نا۔ وے ہکل ݙیندی آں، ولا ہی نہیں جھلیندے۔ ہکل دی ڳالھ کائنی۔ ہاں۔ ہیں کہ پکھا لا ٻہو۔ تے اندھا ہی اتے ݙیکھ لڳا کھڑے، بجلی ہووے تاں۔ ہک ساکوں عوام تنگ کیتی کھڑی ہے، ہک بجلی تنگ کیتی کھڑی ہے۔ اچھا، چھوڑو، اے تاں ہلدی رہ ویندی ہے بجلی والا رولا۔ اے میرے ݙو سیوݨے وے، سی ݙیو ہلدی نال۔ ہک ہی نہ تے کٹھے ݙو ݙو۔ وے حاجی، توں ایویں کر، ہک سوٹ سوا گھن، ہک تیکوں بعد سی ݙیساں۔ ہک پنج ݙینہہ عید کوں رہ ڳئے، توں بجلی تنگ کیتی کھڑی ہے۔ کیݙے ونڄوں اساں؟ ہلو، ہاکوں بجلی تنگ کیتی پئی ہے، تساں ہاکوں تنگ پئے کریندو۔ ہک سوٹ تیکوں ہݨ سی ݙیندی آں، ہک سوٹ توں چا ونڄ، تیکوں بعد سی ݙیساں۔ ہلو، ہک سوٹ ہݨ سی ݙے۔ ہاں۔ یا عید دے ݙوجھے ݙیہاڑے ہے ݙیویں۔ او چلو ایویں کر گھن، اے ݙیکھ تیری مہربانی، ہݨ توں ونڄ، توں میکوں پچی نہ کر۔ اکریا، اکریا۔ ہاں، اکریا، اکریا ونڄ۔ ہاݨی تاں پلاؤ چا، ہر بلا اچ ٻیٹھوں کیا؟ میرا اپݨا گلا خشک تھیا پئے، ٻاہروں کولر پئے پیتی ونڄی۔ اچھا، آپ تاں گھن گھن، پچھلے دفعہ وی سارا گھگھرا سی رکھی۔ او تیری پہلے ناپ کائنا ہئی نا، ولا توں ناپ ݙے ڳیا میں، میں سانبھ رکھی ہے، میں تیکوں سوہݨی لڳدی ہے، میں ہوں ناپ تے سی ݙے۔ ہاں نا، آسی، آسی۔ اچھا، اے اٹھی کر۔ او سوہݨی ہے ناپ، میں تیکوں سوہݨا سوٹ سی ݙیساں، یقین رکھ توں۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے، پکی ڳالھ ہے۔ ہلو، ٹھیک ہے۔ ہاں۔ آ رہا تئی ولا۔ ہاں۔ ایویں ہونا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک۔ ہݨ ونڄاں؟ ونڄ، ونڄ، ونڄ۔ حقی ڳالھ ہے۔ ونڄ وے، ونڄ۔ ہلو، تہاݙی مرضی۔ کپڑے گھٹ سویندن تے دماغ زیادہ کھا ویندن۔ کݙے ونڄے بندہ؟ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ میرے کپڑے سیوی کے سی، میکوں ݙیو سہی ولا۔ میری سُݨ ڳالھ۔ جی۔ کپڑے ہن ڈھڳ سارے، میکوں سمجھ نہیں کیڑھا کیڑھا سوٹ کیندا ہے۔ بجلی جݙاں دے تساں کپڑے ݙے تے ڳئے، بجلی آئی کائنی۔ بجلی آئی کائنی؟ کونی آئی۔ سارے پاسے بجلی ویندی نہیں، تہاݙے پاسے آئی کائنی؟ ہاں، پتہ نہیں کیوں نہیں آئی، میکوں خود کوں کائنی پتہ۔ نہیں استاد جی، میرے کپڑے ݙیو، کتنا ہے؟ ݙیو میرا۔ اے، ہاں، اے تیرا سوٹ ہے، جا۔ اے کیا استاد جی، عجیب ڳالھ تہاݙی ہے۔ ہاں جی، سلام تھی ڳیا۔ وعلیکم السلام تھی ڳیا۔ ارے، ہک پاسے ہݨ تاں ݙے استاد نال۔ اپݨے ہلدی جلدی ݙیو، ہے ونڄاں۔ جݙاں دا خیر دا پیر پاتی نا، بجلی کونی آئی۔ جݙاں دا توں کپڑے ݙے تے ڳئیں، بجلی کائنی آئی، تے میں کیویں سیواں؟ میکوں پتہ ہی نہیں لڳا کیڑھا تیرا سوٹ ہے۔ سارے کپڑے رل ڳئے۔ آ جی، آ ٹھیک ہے۔ ہے نہیں تاں برباد کر ݙتو وے نا عید۔ بہت اچھے، تیری برباد تھی ڳئی تے ساݙی آباد تھی ڳئی ہے۔ بس ساݙا برباد تھی ڳئی ہے۔ اے ݙیکھ۔ اے کیڑھا سوٹ ہے ایندے وچوں تیرا؟ کیڑھا شاپر ہے تیرا؟ اے کیا؟ ہتے ݙو سوٹ ہے پن۔ تے میکوں کیا پتہ، میں سارے رل ڳئے۔ اچھا، اے توں گھن، ولا عید توں بعد سی ݙیساں میں۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ بسم اللہ استاد جی، میں سوٹ سیتا پیا ہوسے نا۔ کائنا وے، جݙاں دا خیر دا پیر پاتے وے، بجلی کونی آئی تے کپڑے سارے رل ڳئے، میکوں پتہ ہی کائنی کیڑھا سوٹ کیندا ہے۔ کیا مطلب ہے استاد جی، سر تے آ ڳئی تاں میں معشوق کوں کیا پا تے ݙکھیساں؟ اے توں چا ونڄ، میں تاں عید کوں بعد سی ݙیساں۔ اے سوٹ میرا کائنا، میرا سوٹ ٻیا ہا۔ اے تیرا سوٹ ہے۔ استاد جی، اے کائنا، کوڑ تاں نہ مارو۔ اے تیرا سوٹ۔ اے کاٹن والا سوٹ ہے۔ تے ولا سیتا کر وے۔ کائنی سیتا میں، بجلی آوے تے کپڑے سیواں ہے نا۔ استاد جی، توں سوہݨی نہ ہوویں، توں میں وچھا تے کٹاں۔ استاد، ڳالھ سُݨ، نہ سیوݨے ہن، توں فون کر ݙیویں ہا۔ اساں اڄ اپݨے کپڑے چا ونڄوں ہا۔ ہݨ کل عید ہے، کل اساں کیا پیسوں؟ تے میں کیا کراں، میں اپݨے کیڑھا سی گھدم؟ میں تہاݙے سویاں، ونڄو گھر ونڄ تے گوشت آپ وی کھاؤ، ٻالیں کوں وی کھواؤ تے۔ گوشت تاں کھوسوں کھوسوں تے سوٹ کیا پیسوں، سوٹ سیتا کیوں نہیں پیا؟ لڳدا میکوں ایندی ساڑی بݨاوݨی پوسی۔ استاد جی، ولا ہݨ جواب سمجھوں۔ نہیں، میری ڳالھ سُݨو، لازمی نہیں کہ کپڑے پاوݨے ہن۔ گھر ونڄو گوشت کھاوو۔ لازمی کپڑے پاوݨے ہن؟ ہاں، ٹھیک ہے۔ ہے تاں ٻیٹھا تیرے گھر۔ ہوش تھی سہی کوساں۔ ہمسائی سہی۔ ہے ہݨ کیا ونڄاں، میری حال میکوں کٹیسے۔ کٹیسے؟ تے اتھاں تیرا کیا مامے دا گھر ہے؟ توں اتھے رہسیں؟ مامے دا گھر نہیں، استاد دا گھر ہے۔ اے، تہاݙی مہربانی، ونڄو۔ بجلی۔ او، بجلی آ ڳئی ہے۔ بجلی آ ڳئی ہے۔ تساں کپڑے رکھی ونڄو، میں عید توں بعد سی ݙیساں۔ پر رہݨ ݙیو، کوئی ضرورت کائنی۔ میں کہیں ٻئے کوں سوا گھنساں ہݨ۔ ہݨ سارے دردی ویلے ہوتے ہیں۔ ساری زندگی میں تیرے کنوں ہݨ کپڑے ہے نہ سویساں۔ اوکے، بس ہر تھی آئی۔ ایویں ریسن اوک۔ اے کار ہندا تھی تے سارا کم خراب کر ݙتی ساݙا۔ اڄ کنوں بعد میں تیری دکان تے کائنا ہوساں، بلکہ تیری ہٹی تے کائنا ہوساں، سمجھ آ ڳئی؟ ہاں۔ جے ساکوں دھوکا ݙیوائی، نامراد نہ ہووے تاں۔ پاگل دی پت۔ وے بجلی آلیو، میرا تے ککھ نہیں رہیا تے تہاݙا وی ککھ نہ رہوے، میں کیا کراں؟